مسئلہ پہلا رمضان دے بارے، او مسئلہ اے ہے کہ اندازہ لیندے پئے ہیں جو سحری the time مکدا پئے 5 وڄے، بندہ اٹھے ٹکر کھاوݨ دی خاطر 2 وڄے، اماں کوں اٹھائیس، بیٹی، بہن، گھر والی کوں جڳائیس، اٹا ملو، بھاڄی ردھو، لسی چاہ انتظام کر کے ݙیو۔ 2 وڄے گھر والے کوں اٹھائیس، انہیں 3 وڄے کندوری دسترخوان لا کے روٹی بݨا جوڑ ݙتی ہے۔ حضرت 3 وڄے کھاوݨ شروع تھئے، 3:30 ونڄ مکائیس۔ ٹائم مکدا پئے 5 وڄے، ٹکر کولوں ویلا تھیندا پئے 3:30 وڄے۔ ولا کلولی کرینجے، نال وضو بݨینجے، دعا پڑھجے، ٹائم تھی ڳئے 3:40۔ ہݨ ݙٹھے دی طبیعت اکی کھڑی ہے، تھکی کھڑی ہے، لہذا نیندر نہ کر گھناں۔ ستے 3:40 تے، اگھلا نیندر دا تکڑا، ٹٻی او چھکیس جو 4:45 دے اتے پاسا ولائس، مسیت توں اعلان تھئے، جئیں کھاوݨے پیوݨے کھا گھنے، 15 منٹ رہندے ولا اٹھیا ہے۔ تے نیڑے تھئے گلاس چاتس جو جگ دی ڳچی لڳاں، ولا یاد آئے، کاکا او نیت تے 3:45 دی تھئی لاتھی ہے۔ ولا مونجھا ماندا تھی، ارمانی ویڑا تھی کے پوہلا ٻہہ تھئے۔ ہݨ تے مولوی ݙسا، ٹٻی نیندر دی، ہک روٹی تھڑک ڳئی ہے، ݙو گلاس پاݨی سفر کر ڳئے۔ ہݨ روح ہے ݙاڈھا جو 15 منٹ دا ڈھیسر دی کارروائی کر سڳدا۔ لیکن ہݨ مونجھا ماندا ایاں جو ہتھ لینا تاں روزہ ویندے، اے چپ چاپ ٻہنا تاں ارمان مغرب تک ستیندے۔ پچھوں قرآن کولوں خدا کیا فرمیندے۔ سبحان اللہ، اللہ قرآن آہدے، کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر۔ قرآن آہدے جے تک رات ڳئی نہیں، سویر تھئی نہیں، اساں تیرے ٹکر تے پابندی لائی کائنی۔ کھائے۔ اے ݙاݙے برکھر ہوݨی، اے بزرگ تشریف فرما سن، مولوی آئے چنڳا رستہ لیندا پئی، او نیت جو کیتی سے 3:30، 3:45، روزہ جیڑھا ہے، او تاں ترٹ ویسی۔ قرآن آہدے او حالی شروع کرݨ دیا بھنیسی کتھوں۔ روزہ اپݨے ٹائم تے شروع تھیندے تے ٹائم تے مکدے۔ توں بھاویں نیت کر رات دے 12، 1، 2، شروع اپݨے ٹائم تے تھیوݨے، 5 تے بھاویں 4:30۔ ایندے کولوں پہلے روزہ شروع تھیندا ہی نہیں۔ ڳالھ کوں سمجھے وے، لہذا کھا پی سڳدے وے، ٹائم ہووے پیا، بھاویں ست ویلا ہی چڑھ آ پیا۔ لیکن ہک مہربانی فرماویں، دھرنا پور تے نہ دٻی رہو، 5:15 ونڄ بریک لاوے۔ ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ روزہ نیتݨا ہا 5 وڄے، حضرت نیت پیا کریندے 5:30 وڄے۔ اے پہلے چردا رہ ڳئے، چڳدا رہ ڳئے۔ آداب نال آکھاں، یعنی کھاندا پیندا رہ ڳئے۔ سمجھیے؟ روزہ نیتݨا ہا 5 وڄے، ونڄ مکائے سی کھاوݨ پیوݨ 5:30۔ ولا مغرب تک سفر سارا کیتے، ثواب رمضان دا ہوسی، گنتی وچ روزہ کائنی ہے، ہک بعد رمضان دے ٻیا رکھݨا پوسی۔ مسئلہ سمجھ آ ڳیا؟ ٻئی ڳالھ قابل توجہ، نیت دا کھرا تے ارادے دا سچا۔ جیویں چندر نظر آئے رمضان دا، آکھے اوئے جیندا رہیوم تاں تیرے نال یاری توڑ نبھیساں۔ رات دا ارادہ پکا، نیت خالص کر کے ستے، وݙے ویلے اٹھساں ٹکر کھاساں، پر نیندر او مطلب حال ݙکھائے جو اذاناں تھین، اکھ نہیں کھلی، 7، 8 سویر تھئی اے، ول اکھ کھلݨ چاہیے۔ ہݨ اٹھے ویڑے سویرے 9 وڄے۔ مونجھا ماندا ارمانی ہے، ہک نماز قضا تھئی، ہک روزہ ڳیا۔ حضور دا دین آہدے، توں ایہو جیڑھا شرمسار تھی پئیں نا، ڳالھ تاں ساکوں معلوم ہے، پر ہݨ ایندے کول پچھ، جے مگر تاں ونڄے تک، توں ہݨ نیت تاں کر، روزہ اتھاؤں شروع۔ سبحان اللہ۔ نہیں وے سمجھا ڳالھ کوں، نیت پکی، ارادہ کھرا، جو سویرے اٹھساں تے روزہ رکھیساں، لیکن اکھ نہیں کھلی، ہݨ اٹھیا ٻیٹھے 9 وڄے، 10 وڄے، 11 وڄے۔ مسئلہ ایں سݨ، سجھ سر دے اتے آوݨ توں پہلے پہلے، سجھ سر دے اتے آوݨ توں جئیں ویلے نیت کر، کھا پی کجھ نہ، روزہ اتھاؤں شروع تھیا۔ اے کھرے نیت والے، انہاں کوں پھل ہی ملدے۔ تے پلیت نیت دا جیڑھا جتی جھپݨ آئے وڑے، بھاویں پہلی صف وچ یا ٻاہوے جو مارکا جلے ݙتے سن، نوروزی چک کے پیندا ہو ڳیا۔ تہاݙی ڳالھ ہے، کجھ لندھے نہیں ہوندے، پیسے دے پچھوں اندھے، مارکا سجدہ پیا ݙیندے، جتے والا کھلیندے۔ ہݨ ایندی پوری پوسی نامراد دی۔ خیر، کھری نیت والے دا مقام ݙیکھو جو نیتیندا پئے 9 وڄے، روزہ شروع 5 کولوں تھیندا پئے۔ وضو بݨاوے، مصلے تے آوے، نماز پڑھے قضا، کھاوے پیوے نہ، نیت بݨاوے، روزہ اتھاؤں ادا۔ سبحان اللہ۔ چوتھا مسئلہ ہی سݨ ڳئے، بندہ روزے رکھݨ واسطے اٹھے، ٹائم اتنی ہے، غسل ہی فرض ہے، دھاوݨ ویندے تے ٹکر قضا تھیندے، اتھاں دھرنا ݙیندے تے دھاوݨ the time نہیں بچدا۔ کم ݙوہائیں اہم ہے۔ نہیں سمجھا؟ روزے واسطے اٹھے، ٹائم اتنی بچا پئے، دھاوݨ دو ویندے، غسل فرض ادا کریندے تاں ٹائم ایݙے ہی مکدے۔ جے ٹکر تے دھرنی ݙیندے تاں غسل the time نہیں بچدا۔ بہترین جو میں سمجھے، علماء میرے کول بہتر سمجھدن، او پاݨی جیڑھا جگ گلاس ہے جنہاں کلولی تکڑی کلاݨ چا کرے۔ او غرارے آلا، تے نک اچ پاݨی پا کے ساہ چا چھکے، ݙو فرض ہݨ ادا کرے، تریجھا ٹکر تے ٻہہ ونڄے۔ ولا جیرلے ویلھا تھیوے، پاݨی سارے جسم توں وہاوے، سبحان اللہ، غسل واہ واہ ہے۔ ڳالھ سمجھ آ ڳئی؟ یعنی کہ پہلے ٹکر ݙو فرض ادا کرے چا، تریجھا ہے جسم توں پاݨی وہا ݙیوݨا، او بعد وچ تھیوے۔ روزہ رکھ کے بندہ ستے، احتلام تھی ڳئے۔ ایندے بندے دا کوئی قصور نہیں، یا معدے دا مسئلہ، مثانے دی کمزوری، ٹکر دا، غذا دا رد و بدل، احتلام نال روزہ نہیں ترٹدا۔ الٹی جیڑھی خود بخود آوے، اوں الٹی نال ہی روزہ، بھاویں خون دی شالا کہیں کوں نہ آوے، بھاویں پاݨی تے بھاویں ٹکر دی الٹی، الٹی جیڑھی اپݨے آپ آوے، روزے کوں ہلیندی نہیں۔ مسواک، ݙندوݨ، سنا سکا درخت دا، اے روزے کوں کجھ وی نہیں آکھ سڳدا۔ ٹوتھ برش نہیں کرݨا، مالش، رگڑا، تیل، سرمہ، مہندی، کھلی چھٹی ہے۔ سبحان اللہ۔ کوسا بخار کر ڳئے بندے کوں نڈھال، ڈھائے پئے درد، حضرت کوں پٹوائی ودے، حکیم کوں آہدے یار کوئی ٹیکہ لا جیڑھا اے ݙکھ ہٹاوے، کوسے بخار کوں بھڄاوے۔ اجازت ہے، اوکوں آکھ ٹیکہ اینجھا لا جیڑھا معدے کوں طاقت نہ ݙیوے، فقط جنگ بخار نال لڑے، اینجھے ٹیکے نال روزہ ہی ہے پیا، بخار ہی جان چھوڑ ونڄے۔ سبحان اللہ۔ ہݨ جے توں اوکھا تھی ویسیں تاں اساں ہائیں پئے مرݨے نا۔ ایویں اگر طبیعت پچھلے پیرے ونڄ ہی پئی تاں اساں جواب ݙے سڳدے۔ اصلوں ایویں ڈھائے پئی، کھڑبڑی مارݨ پئے ڳئی جو ہتھ پیر کھڑ ڳئن، او دورے پئے ڳئن، ایݙا کمزور تھی ڈھٹھے۔ ہݨ ڈاکٹر آکھے، ایکوں روزہ تروڑواؤ ورنہ بندہ مردے۔ حضور دا دین آہدے بچاؤ، روزہ ولا قضا کر گھندے۔ ٻیا کیا ݙساں؟ نہیں سمجھا میرے خیال ہے۔ بندہ اچانک ڈھہہ ڳئے، بیمار اینجھا تھی ڳئے، ڈاکٹر آکھے روزہ تروڑواؤ ورنہ بندہ ویندے۔ روزہ تروڑوا چھوڑو، اینجھے روزے ترٹݨ اچ ہک دا ہک رکھݨا پوسی، 60 آلی ڳالھ ہی ڳئے۔ جے ہݨ تک دورے پئے وی ڳئے تاں نمبر میرا کھلا ہوسی۔ آخری مسئلہ اجازت، روزے دار کوں روزہ ہا پر ڳیا وسر۔ بھل کے ݙو روٹیاں، جوٹا روٹیں دا، ݙو گلاس پاݨی دے پی کے جیڑھا ݙکار مارے، پچھے یاد ہوئے تیݙی، تیکوں تے کیا ہے؟ اے جیڑھا چھرکے نکلے معلوم تے توں ڄاݨ کے نہیں وی کھادا۔ حضور دا دین آہدے ٹکر تیکوں پُنا روزہ ہی ڄلدا پئی۔ سبحان اللہ۔ اے ڄاݨ کے دھرنی نہ نہیں ورنہ ہی کیڑھ سر جوڑنا پوجا۔ اے سمجھا ہݨ؟ عورت روزے نال ہے، خاص خون شروع تھیوے، روزہ ختم۔ مینسز، بلیڈنگ خاص۔ ہک ہوندے بیماری دا خون، اوندے نال نماز ہی چلدی رہسی، روزہ ہی چلدا رہسی۔ بیماری والا خون ٻیا ہوندے عورتیں کوں، خاص خون او ٻیا ہوندے۔ مطلب ہے کہ ہݨ مسئلہ سمجھ آ ڳئے، اوندے نال روزہ ترٹ ویسی، جتنی واراں اے ݙیہاڑاں چلسن، روزہ نہ چلسی، بعد رمضان دے روزے دی قضا ہے، نماز ای معاف ہے، نہ ادا ہے نہ قضا ہے۔ ہݨ آخری مسئلہ، اے جیڑھے سمجھ آ ڳئے، ولا ٻئے کوں ݙسیسو یا؟ چونکہ حضور دا دین ہے، پھیلاوݨ فرض ہے۔ آخری مسئلہ، روزے دار کوں روزہ ہے پر اوکوں ڳیا بھل ہے۔ او ہݨ کھاندا پیندا ویندے، کاروائی کوں لڳا پئے، ݙیکھݨ والے کوں پتہ ہے جو ایکوں روزہ ہے، میکوں ہٹکیسو یا ونڄݨ ݙیسو؟ ݙسو ہاں۔ اے کجھ ایں تے کجھ ایں، دوبارہ اتفاق نہیں، اسمبلی والے کریندن نامراد۔ سمجھے میرے خیال ہے؟ اے جیڑھے ایم پی اے، ایم این اے بݨ تے ڳئے ہن، اے تاں او تماشے ٻدھی پئن جو پتہ نہیں سر نہ پاڑن ہک ٻئے دے۔ ڳالھ سݨو، روزے دار کوں روزہ وسر ڳئے، او بھل چک کے کھاندا ٻیٹھے، ݙیکھݨ والے کوں پتہ ہے جو اوکوں کیا ہے، روزہ ہے۔ ہݨ یاد ݙیواوے کہ نہ ݙیواوے، اگر کوئی میں جیہاں لسا بھلیا ٻیٹھے، سبحان اللہ، نہیں سمجھے میرے خیال ہے، جیڑھا بھل کے کھاندا پیا، اگر کوئی میں جیہاں کوئی موٹا تازہ، تاں بھلا اوکوں یاد ہے، او کاکا او بریک تے پیر تے کیئں چکریں چ پئے ڳئے۔ یعنی اگر کوئی موٹا تازہ بھل کے کھاندا پئے، اوکوں یاد ݙیواؤ، دڑکا ݙیو۔ اگر بھلݨ والا چھنگ دی چھنگ ہے، نہیں سمجھا؟ مطلب پتلا زوکی، ایویں اڑجل، تے ٹر تے جے دھا پیا نے والا کاروائی تے لڳا ٻیٹھے۔ اوکوں پتہ ہی کائے نہیں، ساکوں پتہ ہے، حضور دا دین ہے تے توں ہاٹی کوں ڄلݨ ݙے۔